بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ ہفتمی موضوع انت اور ما انگت ہما مردمانی اقسام متعلقہ ہبر کنگا انت کہ رمضان ءِ تہا آیانی روچگی احکام چی وڑا انت، چی پیما انت۔ تو ما وتی گوستگیں دو موضوع تہا ہفت قسم مردم ذکر کتگا اور انشاءاللہ مرچگیں درس تہا ما دگہ سے اقسام ذکر کنیں تو شگوما انشاءاللہ مئے دہیں اقسام چنانچہ ہلاس بنت۔ تو ما وتی گوستگیں موضوع تہا دو قسم زرتگا، ششمی قسم اور ہفتمی قسم، اور مرچی انشاءاللہ ما گوں ہشتمی قسم گوما شروع کنیں۔ و باید انت کہ ما بزانیں کہ مرچیگیں مئے دو قسم خاص جنین آدمانی متعلقہ انت، ہشتمی اور نومی۔ تو بہرحال ہشتمی قسم ہمیش انت کہ ہما جنین آدم کہ بیمار انت، ہما جنین آدم کہ بیمار انت، آئی شرعی عذر انت۔ وہدے کہ جنین آدم بیمار بیت، وتی ہما روچان تہا بی کہ شرعی عذر اعتبار بیمار انت، آئی واسطہ روچگی حرام انت۔ آ روچگ داشت نہ کن، پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتگ علیہ الصلوۃ والسلام۔ دگہ لہتے مسئلہ انی کایاں ہمے بیماری متعلقہ، عذر شرعی متعلقہ، بازیں جنین آدم ایشاں نزانت۔ و باید ما دائما ترغیب دیں ما گوشاں کہ ما گوشیں باید انت مسلمان سواء تو مردین آدمی کہ جنین آدمی وتی دین احکام بسک، چی پیما تو اللہ عبادتا کنے، چی پیما تو ہما فرضاں ادا کنے کہ رب العالمین سرا فرض کتگاں سبحانہ و تعالی۔ تو آیانی احکام متعلقہ جاہلی ہے، لہذا باید انت انسان وتی دین مسئلہ مسائلاں لازم بسکیت۔ تو عموماً وہدے کہ جنین آدم بیمار بیت، وتی ہمے عذر شرعی روچانی تہا انت، رمضان تہا وہدے کہ آ روچگ انت و فرضاً آ بیمار نہ انت، پرچا یک انی مسئلہ کہ فرضاً آ بیمار نہ انت، رمضان ہرچ روچے بی بی آ روچگ انت، لیکن مغرب بانگا چی پیسرتر، دبوجا چی کمکی پیسرتر آ بیمار بیت۔ سواء چند لمحات پیسرتر، 1 منٹ پیسرتر، ہمینچو بی بی، لیکن آ چہ مغرب بانگا چی پیسرتر انگا آ بیمار بیت، آئی بیماری شروع بیت، آئی اے روچگی باطل بیت۔ بلے ہو آ بلکہ 15 گھنٹہ، 16 گھنٹہ روچگ بیت، ترا آئی ثواب انشاءاللہ رساں، لیکن تئی اے روچ حساب کنگ نہ بیت، پرچا کہ تو بیمار بیتے۔ وہدے کہ جنین آدم کہ بیمار بیت، بزاں آئی روچگی باطل بیت اے روچے، اور اے روچے بدلہ داریت۔ لہتے گوشی کہ مغرب 5 منٹ پش کپتا، 3 منٹ پش کپتا، منٹے پش کپتا، ما گوشاں ایشانی اعتبار نہیں، اعتبار بیماری انت۔ ہما ٹیما کہ جن آدم بیماری شروع بیت، آئی انگا مغرب نہ بیتا، مغربا چہ چند لمحات پیسرتر آئی اے روچگی کہ آ روچگا اے باطل بیت، لہذا ایشیا پدا اے روچے بدل دارگی انت۔ و ہمے وڑا دگہ یک مسئلہ ہا، دومی مسئلہ ہمشی انگا جن آدم بیمار انت، لیکن فجر بانگا چہ کمکی پیسرتر چند لمحات آ پاک بیت، آ چہ وتی بیماری چہ درت، بمانا کہ آ پاک بیت چہ بیماری چہ، تو آئی سرا اے روچے روچگ دارگ، اے کہ روچ پیداگ انی، اے روچے روچگ دارگ آئی سرا فرض انت، واجب انت۔ پرچا؟ علت چی انت؟ سبب چی انت؟ پرچا کہ آ چانی ہما مردمان تہا شمار کنگ بی کہ آ نی سلامت انت، بیمار نہ انت۔ پرچا و آ اولی مثال ما گوشتا کہ بیمار آ، دومی مثال نہ بیمار نہ انت۔ تو شاہد ہمشی کہ آ انگا فجر بانگا چہ کمکی پیسرتر، چند لمحات پیسرتر، آ انگا چہ اے بیماری چہ درات و آ سلامت بی، مانا کہ اے بیماری ہلاس بی، آ اے روچ روچگا داریت، ہمے روچ کہ پیداگ انت۔ اور آئی واسطہ اے ہم جائز انت انگا آ غسل مکا، غسل مکا، غسلا فجر بانگا چہ رند بلے غسل کا مسئلہ نہ انت۔ اشتہا انشاءاللہ ہچ حرج نہیں۔ اش بابت ایک حدیث اتکا صحیح بخاری صحیح مسلم تہا۔ تو شاہد ہمشی انگا جن آدم پاک بیت اور آئیا سحر کو، لیکن آئیا غسل چا فجر بانگا چہ رند غسل کو، آئی واسطہ جائز انت کہ آ اے روچ روچگا بداری۔ اور ہشتمی قسم تہا کہ انی ما گپاتی ہمیں جن آدمانی متعلقہ کہ بیمار بنت، اشتہا اے جنین آدم ہم داخل بنت کہ آ انی ہمشی نوکی چلگ بیتگ، معنی کہ آئی نوکی چکی آورتگ، آئی حمل ہمشی نوکی مکمل بیتگ، اے جنین آدم ہم اے ہشتمی قسم تہا داخل بیت۔ آ اولی مسئلہ کہ ما بیان کتگا جنین آدمانی متعلقہ، آیانا حائض یا کہ نا حائضہ گوشگ بی، اور اے دومی قسم جنین آدم گوشگ بی کہ نفسا۔ تو شاہد ہمشی ہمیں جنین آدم کہ نفسا یا کہ نا نفاس حالتا انت، آئی سرا ہم اے احکام جاری بنت۔ اے کہ من نی کمکی پیسرتر ذکر کتگ تا، آ ہم ہمے احکامانی سرا بایدیں کہ عمل بکنت۔ تو ہمے جنین آدم کہ نفاس حالتا انت، ہمے نفسا، اے ہم رمضان روچگا نداریت، سرا ہم روچگ دارگ حرام انت۔ اور سواء آ وتی عذر شرعی تہا انت جنین آدم یا کہ انا نفاس حالتا انت، اے ہمے روچاں کہ دپچ بنت، پدرندا اشانا اے روچ بدل دارگی انت، انچو کہ رب العالمین ارشاد فرمائنی قرآن پاک تہا، فعدة من ایام اخر۔ و ہمے وڑا بی بی عائشہ رضی اللہ عنہا جست کنگ بی، انچو کہ صحیح مسلم حدیث انت کہ پرچا ہمے جنین آدم وہدے کہ وتی عذر شرعی تہا بی، بیماری تہا بی، آ روچگانی بدلہ و داریت، لیکن نماز قضایاں چی واسطہ پدا ادا نہ کنت؟ گوشتے کہ وہدے کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا ما بیمار بیتگیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا حکم داتا کہ ما وتی روچگانی بدلہ بداریں تو نماز قضا، ہما کہ نماز یلا بیتگا ہمے بیماری حالتا کہ ما بیتگیں، اے نمازا پدا ما وتیگا مہ وانیں، اے نماز کہ قضا بیتگا اشان پدا ما ادا مکنیں۔ اشتا رب العالمین ایک عظیم حکمتی ہا سبحانہ و تعالی، پرچا کہ روچگا ما گندیں کہ روچگ بلکہ یک روچے، بلکہ دو روچا، بلکہ سے چار روچا، اشانی بدلہ جنین عدم داریت، لیکن نمازا بیا بچار، نماز یک روچے پنچ نمازا، آ انگا دو روچا، سے روچا، چار روچا انگا بیمار انت، بلکہ ای سرا 20 نماز آیانی وانگی انت۔ لہذا اے درو تخفیف دین اسلام نرمی و آسانی انت۔ تو بہر حال اے ہشتمی قسمہ۔ نی کائیں نہمی قسم نیمگا، اے ہم جنین آدمانی گوما تعلق داریت۔ اے قسم نہمی، اے ہما جنین آدم انت کہ حمل حالتا انت، حامل انت، یا انا اشی یک شیرمچے چکے است کہ آ اشی شیر میچینیت۔ وہدے کہ انگا اے جنین آدم وتی سرا ترسیت یا کہ انا وتی چک سرا ترسی اور اے دپچ بی، اشی واسطہ جائز انت۔ بلے ہو، انچو کہ مسند الامام احمد، سنن ترمذی شریف، سنن ابی داؤد، سنن نسائی، سنن ابن ماجہ حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ان اللہ وضع عن المسافر شطر الصلاة وعن المسافر والحامل والمرضع الصوم او الصيام۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا ہمے چیز ارشاد فرمائنت کہ ہما جنین آدم کہ حمل حالتا انت یا کہ انا جنین آدم کسانی شیرمچے چکیا اور آئی اے شیر میچینیت، آئی واسطہ جائز انت کہ آ دپچ بہ بی۔ وہدے کہ جنین آدم اے دپچ بی، اشیا کہ رمضان روچگی نہ داشتاں دپچ بی، پد رندا رمضان چہ بعد اے روچانی بدلہ داریت۔ ہمینچو روچا اے دپچا، پدا ہمے روچانی بدل اشیا دارگی انت۔ ہما ٹیما کہ اشی واسطہ آسانی بیت، معنی کہ ہما ٹیما کہ اے برابر انت و سلامت انت۔ تو اے نہمی قسمہ۔ اور دہمی اور آخری قسم ہمشیں، انگا یک انسانے آ حاجت مند بیت کہ آ وتی دپا ببوجی، دپچ بہ بی۔ بلے بلکہ آ روچگیں رمضان روچ انت، لیکن آ لازم یک انچیں حالتے گندی، آ لازم انی دپچ بہ بی تاکہ آئی کمکا بکن۔ مثال کے طور پر یکی گندی کہ یک انسانے خدا نواسطہ دریا تہا بکتا اور بکگا انت، نی لوٹی رو آئیا کمک کنت، و ہمے وڑا انگا یک انسانے گندی کہ خدا نواسطہ یک انسانے لوگے تہا رو آ لوگ ستکا لوٹی اشی کمکا کنت۔ شاہد ہمشیں کہ اے انسان آئی کمکا کت نہ کنت، دا کہ اے یک چیزے موا بحیث ٹینٹ بہ بی، مضبوط بہ بی۔ اے حالت اشی واسطہ جائز انت کہ اے وتی دپا بوجیت، توری ما گو انگا اے روچگے حالت آئے، لیکن اے حالت دپا بوجیت اشی واسطہ جائز انت، بلکہ اشی سرا واجب انت دپا ببوجی، پرچا کہ آ یک نفسے بچارینی، آ یک روحے بچارینی۔ اور ہمے وڑا وہدے کہ اے انگا دپا بوجیت، پد رندا رمضان چہ رند اشیا اے روچ بدل دارگی انت۔ و ہمے وڑا اشی تہا داخل بی ہما شخص کہ اللہ راہ جہاد کنگا انت، جہاد فی سبیل اللہ، آ ہم انگا دپچ بیت رمضان ماہا، بحیث آ مضبوط بہ بی، ٹینٹ بہ بی، قوت تہا بہ بی، کمزور مہ بی، آئی واسطہ ہم جائز انت کہ آ رمضان تہا دپچ بہ بیت تو اللہ راہا جہاد بکن۔ اشی بابت یک حدیث اتکا صحیح مسلم ہے، انچو کہ اللہ رسول اللہ ارشاد فرمائنت، شما چہ وتی دشمنا چہ نزدیک ہے، انگا شما دپاں ببوجے، دپچ شما واسطہ بہتر انت تو شما قوت تہا بے۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم یکیں حدیث تہا اللہ رسول ارشاد فرمائنت کہ باندا صحبا شما دشمنانی مقابلہ کنے اور دپچی شما واسطہ افضل تر انت تو بہتر انت تو شتر انت، فافطروا، دپا بوجے وتیگا۔ ادار پیسلم حکم دا۔ تو صحابی جلیل حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ ارشاد فرمائنی، وکانت عزمة فافطرنا، پیسلم وہدے کہ مارا حکم دا ما دپچ بیتیں۔ تو بہرحال اے دہیں اقسام تا چنانچہ مردمانی ما ذکر کتا وتی سے موضوع تہا۔ شاہد ہمشیں ہر یک انسانی اشان چی، ہر یک اقسامی مردم چہ اشان چی وہدے کہ اے رمضان انگا دپچ انت، اشانی سرا انکار کنگ جائز نہیں۔ تو گوشے کہ چی واسطہ تو دپچے؟ بیت کن کہ بیچارہ لوگ تہا وتیگا ایوکا انت، کمرہ تہا انت، تو دا ورگا انت۔ تو نہ ایشی روئے سرا کوکار کنے، نہ ابری جستی کن، جستی کن کہ تو چی واسطہ ورگا ئے، ترا وتی علت و سبب تی دیما بیان کن۔ و ہمے وڑا بہتر ہمے بی اشانی واسطہ کہ مردمان دیما ورگ مہ ورنت اور وتی دپچی اعلان مکننت، بلکہ انگا اشانی گما ہمینچو بی کہ چیرکانی انگا ورنت، اشانی واسطہ بہتر انت، تاکہ مردم اشان باند روز تہمت مجن اشانا۔ اور ایک جاہل اشان گندی کہ آ گوشی اے انگا دپچا، ما ہم دپچ بہ ہمشانی وڑا۔ و ہمے وڑا وہدے کہ اے دپچ بیتا، ہمے دہیں اقسامان تہا ما کہ بیان کتگتا، ہمینچو روچا اے دپچ بیتگا، اشانا پدا ہمشانی بدل دارگی انت۔ ہمینچو روچ ببا، انگا پورے ماہ بیتا، پورے ماہ انت، انگا 15 روچ بیتگا، گڑا 15 روچا، 5 روچ بیتگا، 5 روچا۔ اور بہتر ہمشے کہ اے وتی قضایاں فوراً بدارنت، ہمشانی واسطہ بہتر انت۔ حالانکہ جائز اشانی واسطہ انگا اے وتی قضایاں دیرا بدارنت، لیکن سلامتی ہمیش انت انسان واسطہ کہ آ فوراً وتی بدنا بداریت، پرچا کہ نزاں انسان دیما ای واسطہ چنے چنے مسئلہ مسائل پیش کے۔ حالانکہ جائز انت، اے انسان وہدے کہ رمضان روچگ نہ داشتن دپچ بی، ای واسطہ جائز انت، تاکہ دیم رمضان تک، اے پوریں سالا اے درمیانا ایش واسطہ جائز انت کہ ہر روچا روچگ داشت کن۔ پرچا کہ رب العالمین چی ارشاد فرمائنت؟ فعدة من ایام اخر۔ رب العالمین روچ مقرر نہ کتا سبحانہ و تعالی، فلان ماہ روچگ بے، فلان تاریخ روچگ بے، یا انہ مسلسل روچگ بے۔ نہ، رب العالمین اے مقرر نہ کتا سبحانہ و تعالی۔ اے درو دین اسلام آسانی انت و نرمی انت۔ تو شاہد ہمشی کہ انسان انگا فوراً رمضان چہ رند وتی قضا و بدلاں داریت، ای واسطہ بہتر انت۔ و ہمے وڑا انچو کہ ما گوشتگا، ہما انسان کہ بیچارہ روچگ داشت نہ کنا، سوان آ عمرہ مزن انت کہ نہ ہمے بیماری، انچیں بیماری انت ہاں کہ آ بیماری آنی وش نہ بنت، تو آیا ما گو کہ آ یک روچے یک مسکینے ورگ واریننت۔ سواء اے رمضان تہا اولی روچا یک مسکینے ورگ بوارینت، چو واسطہ جائز ہے، یا کہ انہ رمضان اولی روچا 30 مسکینا، 30 غریبا ورگ بوارینیت، بحیث پوریں ماہ مسکینانیگا، اش واسطہ اے ہم جائز انت۔ وری درو انچو کہ ما گوشتگا دین اسلام، شریعت اسلام نرمی انت و آسانی انت۔ اور ما زانتاں اے اقسام تہا کہ اللہ سبحانہ و تعالی عظیم حکمتی ہا، رب کریم گا سبحانہ و تعالی گا ہر یک انسانی واسطہ انچی احکام رب کریم مقرر کتا کہ این واسطہ مناسب انت۔ مردین آدمانی احکام دیگر انت، مردین عمرانی احکام دیگر انت، بیمارانی، مریضانی احکام دیگر انت، مسافرانی احکام دیگر انت، جنین آدمانی احکام دیگر انت۔ تو وہدے کہ انسان اے دین عظمت زانت، باید انت کہ انسان اللہ سبحانہ و تعالی شکر ادا بکن، رب کریم گا سبحانہ و تعالی کہ آیا اے دین تہا چوشیں نرمی و آسانی اے دین تہا چنانچہ مان کتگ رب کریم سبحانہ و تعالی۔ تو بہرحال اے مئے دہیں اقسام تاں کہ من چکے مگو کہ ما سے موضوع تہا زرتگ تاں۔ اولی موضوع تہا ما پنچ اقسام بیان کتگا، دومی موضوع تہا ما دو قسم بیان کتگا، اے بیتاں ہفت۔ مرچی سیمی اور آخری موضوع تہا ما سے دگہ اقسام بیان کو، اے مکمل بیتاں 10۔ تو اے چنانچہ دہیں اقسام تاں مردمانی کہ رمضان تہا انچو کہ مگو اشانی روچگی احکام متعلقہ ما خبر کتگا کہ اشانی احکام چی پیما انت، چی وڑا انت۔ تو باید انت کہ انسان وتی دین احکام بزانت، سواء مردین آدمی کہ جن آدمی بی، تاکہ آ وہدی کہ اللہ عبادت کنت، آ صحیح طریقہ عبادتاں بکنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت روشنائی ء اے عبادتاں بکنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔